نباع، راح تشوف نوار يقرب شويه، يحط شويه هنا، من بعد يحط الزرايب، ومن بعد يبيع مسكين. نتمنوا تزيدونا في الحصص تاع الغنم وتاع البن في الزرع. حنا ماناش نسحقوا، رانا نسحق، رانا ندو زوج خطرات في العام، ما تصحريناش، رانا ندو خطره في العام. الرئيس في اخر العهده. هذا ولدي لا توصيه واقفين معاه الشرعيه كامله اعلى نسبه. قدام قدام، رانا نشوفوا واش يدير الزرع. نعطيك مثال، قالوا لنا باللي الزرع الذكاء الاصطناعي، ياك راهي ولا عذره، حنا ولاد عذره، ولاد عذره ولا ولد الصحراء، رانا نشوفوا فيها. انا منا كل ما تفوت 200 كاميو 300 كاميو، على نكذبوا؟ الذكاء الاصطناعي، الذكاء باقي نقعدوا في العبوديه. راه بانت الصحراء ولات جنه، الصحراء ان شاء الله تولي جنه، وال mandat deuxième هذه ان شاء الله يكون فيها. لا، mandat deuxième ان شاء الله يمار بحول الله تعالى. كاين واحد الحاجه، كاين واحد الحاجه، الدخلاء خاصهم تاع ولاد فرنسا، هذو هما اللي من الجزائر مصمتين. هذا هو. ان شاء الله نطلبوا ثاني هو ال message ثاني هو ليه شويه ولاد الجزائر، كاين الاحرار، كاين ولاد المجاهدين، كاين ولاد الشهداء، كاين المحب الوطن. انا راني محب للوطن، ان شاء الله اللي طلع رانا. ربي يبارك فيك ان شاء الله، ربي يقويك، ربي يحفظك. هذه المنطقة المباركة بلبيض سيد الشيخ، ونحن نقف أمام هذه الوجوه النيرة في هذا اليوم الأغر، ونحن مقبلون على يوم مصيري في تاريخ بلدنا العزيز. واليوم نحطوا الرحال بهذه المدينة الطيبة الابيض سيد الشيخ، مدينة الجهاد والعلماء. هذه المدينة التي كان لي الشرف بأن ألتقي بشبابها وساكنتها الذين كلهم ملتفون حول مرشحنا السيد عبد المجيد تبون في عهدته الثانية.